یا الله بدر کړي په بدل کې جنتونه په مینا مینا د قران وایا آیاتونه په مینا مینا د قران وایا آیاتونه الله بدر کړي په بدل کې جنتونه په مینا مینا د قران وایا آیاتونه په مینا مینا د قران وایا آیاتونه دغه کتاب د لم یزل دے شک پکی نشتا مکمل دے شک پکی نشتا مکمل دے او دغه کتاب د لم یزل دے شک پکی نشتا مکمل دے شک پکی نشتا مکمل دے سمرا مزکنی دا قرآن کولی در سنا او پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا اللہ بدر کی پا بدل کی جنتونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا لاش عمل پا قرآن اکڑا فکر او خیال دا ایمان اکڑا فکر او خیال دا ایمان اکڑا او راش عمل پا قرآن اکڑا فکر او خیال دا ایمان اکڑا فکر او خیال دا ایمان اکڑا فانی دنیا دا نور مکڑا گناہونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا اللہ بدر کلی پا بدل کی جنتونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا کردنی کے کوا انسانا گورا زان بچکڑا دا گنانا گورا زان بچکڑا دا گنانا او کردنی کے کوا انسانا گورا زان بچکڑا دا گنانا گورا زان بچکڑا دا گنانا پا آخرت کی برب غواری عذابنا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا اللہ بدر کی پا بدل کی جنتونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا پا ہر یو ہر فلسنی کے دی ہمرانا ان کی دعب دے دی ہمرانا ان کی دعب دے دی او پہر یو حرف لسنی کے دی ہمرانا ان کی دعب دے دی ہمرانا ان کی دعب دے دی شتد قرآن پا تلاوت کی دیر خوندونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا اللہ بدر کلی پا بدل کی جنتونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا زو توحید یار عبدالجلیل زو توحید یار عبدالجلیل او هر نصیحت کرم پا دلیل زو توحید یار عبدالجلیل زو توحید یار عبدالجلیل درب کلام دلری دیر فضیلتنا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا دا مینا مینا دا قرآن و آیا آیاتونا اللہ بدر کلی پا بدر کی جنتونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا پا مینا مینا دا قرآن و آیا آیاتونا